پڑھدا، آخری شعر پڑھ پڑھساں، کیوں نہ پڑھاں، پچھوں آہدے بیٹھن ول پڑھ، ٹائم مختصر ہے، آکھو سبحان اللہ۔ او کراں ذکر میں اس شہزادے دا، جیندا نانا پاک ساݙے۔ آواز نہیں ہے، سبحان اللہ، ماشاءاللہ۔ او کراں ذکر میں اس شہزادے دا، جیندا نانا پاک رسول ہے۔ تے فرزند جو فاتح خیبر دا، جیندی امی پاک بتول ہے۔ تے جیندے پیار اچ سجدے نوں طاہر، اور ݙیندا نانا طول ہے۔ اڄ کُس ڳیا نال باطل بھانویں، او نہیں کیتی بیعت قبول۔ بولو سبحان اللہ۔ حسین نمازی ہا، توں بھی نمازی ہیں۔ عرض کردا کہ کوئی نماز قضا نہ تھئی ڳئی پنج گانہ، کوئی نماز قضا نہ تھئی ڳئی پنج گانہ، پنج کربل وچ ݙتیاں اکبر اذاناں، پنج کربل وچ ݙتیاں اکبر اذاناں، اکبر اذاناں۔ سݨ تلاوت، سݨ تلاوت، سݨ تلاوت سݨائی ہے حسین۔ ایویں نے ہتھ چا کے سبحان اللہ، ماشاءاللہ۔ او چھوڑی کسر نہ ظالم ظلماں دی، او پیتے صبر دے جام حسین۔ تیری راضی رب دی مرضی تے ݙتے پتر تمام حسین۔ تے اس خون مقدس دے بدلے لئی جنت انعام حسین۔ تے نام مٹ ڳئے کوفیاں دے طاہر، رہسی روشن نام حسین۔ آکھو سبحان اللہ۔ ہک بڑی ضرور پڑھنی ہے، بزرگ بارہ ہوتا اٹھا، آکھو ضرور پڑھنی ہے۔ میں خاک علی دی جتیاں دی۔ کیا تہاݙے کول ٹائم کوئی نہیں؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ میں خاک علی دی جتیاں دی، میرا مرشد پاک علی ہے۔ سݨ اس خاتون دا شوہر ہے، جیڑھی پاک رسول دی دھی ہے۔ تے جیڑھے علم دے شہر دا باب علی، بولو ذرا۔ او جیڑھے علم دے شہر دا باب علی، اس شہر دا علم نبی ہے۔ اونے خواب دے وچ دیدار اپݨے دین دی طاہر نوں جھلکی ہے۔ او رب نال یاری جی لائی ہے حسین، رب نال یاری جی لائی ہے حسین۔ آخری شعر پڑھدا، آخری بڑی پڑھدا، تیں بھی مرنا ہے، میں بھی مرنا ہے، ساری کائنات مرنی ہے، تے بقا رب الرحمان دی۔ یا بولو سبحان اللہ۔ آخری بڑی، آخری شعر پر، کسے رہݨا نہیں، ہر کہیں مرݨا ہے۔ نہیں، میں تاں خوش ہوں، ذرا سبحان اللہ، ماشاءاللہ۔ کسے رہݨا نہیں، ہر کہیں مرݨا ہے، پر مرݨ مرݨ وچ فرق ہے۔ او کئی ݙبدے تردے پار چڑھے، پر ترݨ ترݨ وچ فرق ہے۔ تے کئی عشق دی اڳ وچ اوندیاں سڑدے رہ ڳئے، پر سڑݨ سڑݨ وچ سرگوشی، مولا دی شان وچ۔ ہتھ کھڑا کرو، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ سلامت۔ درود پاک آقا دی زیارت۔ میں دو تین اشعار پڑھدا، بات ختم کردا۔ تہاکوں اے تھوڑا جیہا وقت، تھوڑا جیہا محسوس تھی، سارے کاروباری وی ماشاءاللہ، اللہ تہاکوں سلامت رکھے، تہاݙا آیا قبول فرمائے۔ لیکن ایں وقت دا، ایں محفل دا پتہ جا کے قبر ہی چلسی۔ بھئی یار، ایہو وقت تھوڑا جیہا اڳاں ݙیوں ہا تاں بڑا فائدہ تھی ونڄے ہا۔ محسوس نہ کرے، اللہ میاں صاحب دی حاضری قبول فرماوے۔ ماواں ٹھڈیاں چھاواں، ماشاءاللہ، درود پاک آقا دی ذات۔